Kesrî yanî daha rastî mîsala ê sahib kesre. Bele. Yanî ê meksûr ê meksûr. Bele. Nahw emsê we ceyrê. Ecel ceyrê în kanet ubîhet de'afî. Pêşermoniyê da. Ceyrê jî wek ne'em wana hê ji hurûfê tesdîqê. Tamam? Îca ev jî binê dîqat bikin du mîsal anî. Belê. Demekî ê ku me binîye ser kesrê di fi'lê de nayê. Belê. Allahümme şipara tê bîne ser fi'la emrê wek şi wana bibêje jî ema eseh ew e tê ji mîsalê wî jî tê te fehm kirin. Ew fi'la ku mebniyê ser kesrê be te eslen ha ne wek mudde muddî muddû he medde he ne wek wan. Ew fi'la ku mebniyê ser kesrê be kalê min tune ye. Ji çi tê fehm kirin? Ji mîsalê tê fehm kirin. Emsê îsim ceyrê herf. Mîsala fi'lê nan. Tê ê di de Fethê ew ya hanê ê mîsala Tedê lê fi'la madî jî anî, herfê jî anî, îsmê jî anî. Ey new derebe wa we'etê. Tamam bavê min. Îca we înnema kusîre got ela eslî îltîqa sakin. Meksûr bûye, hatiye meksûr kirin bîna li ser eslê îltîqa sakin. Li ser eslê îltîqa sakinê. İnşallah çêbû. Dê gavê ku gota ems yani bi sukûna sînê ceyr bi sukûna ra'ê dema bigotana li îltîqa sakîn ra çê mecbûr dibat yekî herf. Aye ji bo reva ji îltîqa sakînê na di rastî çê herfa thanî tê mehellê texyîrê tu wê muherrek dikî dikî mebniyê li ser kesrê. İnşallah çêbû. Û zû demî mîsala ê sahib deme çay çêbû kêşê bi serê min hat. Ve zû demî nehwe heythu dîqat bike. Binê ji ê sahib deme ê mezmûm hew mîsala îsmê anî. Heythu. Tedî ne ji herfê anî. Ne ji fi'lê anî. Dême ev jî îşaret tê bi bal ew fi'la ku mebniyê li ser demmê be he ya herfa ku mebniyê li ser demmê be tune ye. Di îsmê tenê de bîna li ser demmê ancax te dî sê hereket heyso de hene. Heyfe, heyfî, heyso. Heta hinî qelba wawêj dikin ba. Lê eynî wan bi wan hereketan. Ewela luxet tê de ya. Belê. Luxetê Ereb firê. Ew ji berda. Belê. Tabi ev misala dibe misala a demê jî li ser luxetê demê. Belê. Îka em dibên heyso kî meşhûr jî ew e kalê. Çêbû? Belê. Îca we innema dummet dibe çima heyso mezmûm bûye? Belê. Deme hatiye serî. Got teşbîhen leha bi qeblo we ba'do. Ji bo teşbîha bi gayata. Belê. Erê kalê. Belê. Teşbîha bi qeblo Ba'do. û bi ba'do. Tê dibê lillahil emru min qeblo ha min ba'do. Oldu. Belê. Di hinka gotiye. Lê qeblo û ba'do. Belê. Tey çima ev dema di qeblo û ba'do de tey ne dema i'rabê. Belê. Tey çar halet tê de heye. Belê. Tey sêya de mu'reb e, Yekî de yekî de mebnî. Di wê halê de mebnî ye ne wek. Lê ca mebnî ye jî mebnî ye li ser demê. Belê. Mebnî ye dibe di wir de mebnî ye. Belê. Mebnî ye û deme hatiye. Tabî tevî ku mudafuleyê mehdûf e. Belê. Ji bo cebra ew mudafuleyê mehdûf ancak divê deme qewî ye Belê. ew ciyê wê bigire. Ê piştî ku di vir de deme hatiye ê heyso jî ne were kalê min. Teşbîhen leha bi qeblo we ba'do. Ji bo teşbîha bi qeblo Ba'do. Bibado ew çawa mebnî li ser demê ne kalê min, me anî heytho jî anî mebnî kiriye li ser demê. Erê. Mesela bê tenîsê ne daha xweş telesî. Hîca kelîme îtîbara kelîme. Eku sûra ereba êwe bi tê gotiye. Bê tê. Ew jî caiz e. Îtîbara lefzê wê. Bi îtîbara lefzê wê. Lakin ضمت ereb pir wer îstîmal dikin yanî. Li ser mesela ku kelîme ye. Belê. Ku kelîme ye. Bu. Deja teşbîha bi qeble û be'do jî ji vî cihetî wiha. Yanî lê di halê i'rabê de ku deme nayê serê. Belê. Di halê i'rabê de ku deme nayê te serê birayê ezîz. Ew jî çû. Ah, weqed tuftehu ev lughetê hindik e. Belê. Xwe gav gav binê biko. Cana fêya heyso. Belê. Tê meftuhkirin kalê min. Belê. Eh, tê meftuhkirin lil xeffetî. Ji bo fetha tebî exefe hereke. Belê. Ji bo sivikayî. Û me tukseru. Cana ji tê meksûrkirin ala eslê îtîqa sakinî. Belê. Tê ku bîna li ser eslê îtîqa sakinî. Yani ji bo reba ji îtîqa sakinî. إذا حرك ساكن حرك بالكسر. تمام بري Belê. أفرافات بيجي ويقال حوث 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 Belê. أه مثلث الثاء حالو كوني مثلث الثاء Her çare. بالتثليث ساسي وتقالي مثلثوش Belê. تمام يعني هو هي مثلث الثاء Belê. قبل من كلام Belê. لبلي تبكي حال لا جدا حال كوني مثلث الثاء Belê. Eyda. Çawa gavê ku biyê bû. Eyda çawa gavê ku biyê bû. Bi teslîsa hereka afê dikarî bêje heyfe heyfe heyso. Belê. Gavê ku bû wê bêjî dîsa bi her Hemse. Hewse hewse hewse. Deme şeş lughet he di heyso da hinek. Belê. Tedî me got teşbîha bi qeble û be'do ne? Belê. Me gelek hawat mesela teşbîhê da digot. Wek yek jê me got tê ku haletê bînayê da. Belê. Tê ew deme Cebra. Ser qeble û be'do hatiye, Belê. te mesela halê ê bîna. Belê. Ê di dua di lüzuma îdafe. Belê. Di lüzuma İdafe. lê ew jî lazim îdafe. Ev jî lazim. Welew ku mudafê bar müfredê dabe. Belê. Ya mudafê bar cümle. Cümle. Zirar nake. Yani îdafe. Belê. Ez ê sisiya dikarî bibêjî çê e, e, ew zerf e, ew jî zerf. Belê. Ew zerf e, Ev jî lazim. ew jî zerf e kalê. Zerfiyetê da. Belê. Ew jî berda. Belê. ومثال الساكن كم؟ مثال ساكن كم؟ جاء أبو طالب سأل مسألة تشبيه شو هو قلت قلت وجه الشبه كونهما ظرفين لازمي الإضافة أو سلبي وجه للساكن Belê. إن شاء الله تشبه Belê. Belê. ومثال الساكن كم؟ واضرب وأجل يخاف بك جهل سنة وعاجي Belê. مثال لما يكون مبنية لسر سكون كلمة هم اسم هم فعل هم حرف Belê. هنا إيجاد بندا الذي دقاطة ونكشة الذي جو ذو الفتح أف ذو الضم أف ها ذو Belê. Belê. ها نجو آه، مثلا جو الساكن كم مثال الساكن كم والأصل في المبني يسكن. Belê. هو مثال الساكن تعبير دقشك Nego ve nego ve sükuni. لأن نجو مثلا ذو السكون Belê. يا والساكن Belê. ورجي بقوتا Belê. نجو ذو السكون Belê. ونجو والساكن كم تيجو مثال الساكن Belê. Belê. كم تمام شكي بدي مقصود إخبارة بيش ساكن Belê. إخبارة Beş sakin. إيه حق حقيقة تجي جرى اسم به نوصف على إخبار Belê. والساكن كم ساكن اسمه فاعل Belê. Belê. إيه مبتدأ مبتدأ إيه كم خبري ويه Belê. كم خبري إذا مثال سري آني. Lê heqê mahiyeta heqîqeta tişta ê ku bê hukûmkirin ser wan, heqê wan îsim bikar. Belê. Ê mîsal û anî ê mudaf Belê. ku bibe îsm. Sakinû nebe mubteda. Ha, sakinû nebe Belê. Belê. Me fehm kir? Gerçi caiz e, yani cewaza wê de tu şubhe tune ye. Lakin ku tu kûr bifikirî kewna îsmê mucerred li xur ku bibe mubteda daha çêtir. Belê. Ebî berda. Wadrib ve ecel. Tê ecel ceyri in kanet tubihat daaki. Ecel. Tamam bi mana neam. Belê. Ê we qed ulime, ti gerçî min pêşî de got jî, tî mesela beyana mîsala da. We qed ulime mimma metheltu bihî, ev Îmamê Siyotî dibêje. Belê. Ji wan mîsalê ku min wan mîsal anî, hate zanîn jî, çi hate zanîn? Na ev ê fe'lê ulime. Belê. Ku ennel bina'e alel fethî we sukûnî yekûnû fî thelasetî. Bîna ser fethê û bîna ser sukûnê. Belê. Di her sêya de jî heye kalê me. Lê kem, idrib, ecel ê sukûnê. E, eyne, derebe, wawa etfê. Ev ya jî ê ku bendiyê ser fethê. Belê. Dibe ku bîna ser fethê û sukûnê di her sê new'a de jî. Belê. Îsm û fi'l û herfê. Ve alel kesri ve demmi la yekunu fil fi'li. Tedî mîsalê wan da mîsalê fi'lê nani. Belê. Belê. Mîsala fi'lê Nani. nani. Ne ê kesrê ne ê demmê da. Belê. Tedî mîsal ji fi'lê nani. Belê. Ê îşaretê bi bal ku kesre û demme di fi'lê de nayên birayê ezîz. Belê. İnşallah çê bî. Belê. Duwan da na. Je neam. Lê neam wek cewaba suala muqeddes. He? Belê. Te got va hinek insana ve alima Belê. misal anîne ji ê ku mebniyê ser kesrê wekî şi. Belê. Şi. Mesela şi, qi, Belê. i, Erê guhê xwe bide yanî. Belê. Tabî bi tenê nayê telafuz kirin weka ku eziyet got. Gerek hê pê xemze û peyv halê wextê. Mesela. O misala ê ku me bîye ser demê wek ruddu. Tê rudde, ruddî, ruddu. Rudde, ruddî, ruddu. Mudde, muddî, muddu. Tu garî gelek misala tu bînî wê. Belê. Ji wê re dêjî. Ne? Li neam wek cewaba suala muqedder. Yek bêje te got vana ê me bê ser kesê û demê fi'lê de nayê. Ê wayê hinek alima ji mîsala ê ku me bê ser kesê wek şi, qi, i. Erê û ji ê ku me bê ser demê re jî wek ruddu, muddu, ne? Evana anîne. Ona de ders in. Îca dibê belê. Neam. Methele şarihul hadî. Şarihê hadî. Ka kî be jî em nizanin. Hebe hadî kitêba wî ye. Lê kitêbek e. Metn e. Evî zatê hanê li ser wê he şerhek çêkiriye. Tamam. Ya gavê ku ne mechûl bi tevî nav zikir nakin usûla musennifa. Ya ku pir melûm bi. Eger ji wan re melûm be jî bi Xwedê ji me re em nizanin kî ye. Ma kitêb gelek li cem me tune. Mîsal aniye şarihê hadiyê lil fi'lil mebnî alel kesrî. Ji fi'la ku mebnî ye li ser kesrê bî nehwî şi lê weşa yeşî. Weşa Yeşî. Her hal de weşa mana fesadîkirina gotin bû ba sultan di eleyhê yekî de. Û wel mebnî ala demî bî nehwî ruddu lê rudde ruddê ruddu. Vana mîsal aniye kalê min aniye rast e. Hesab ku dibê rast e, cewab sual awa çêdibe. Qet tu kesek ji alima yanî ecêba ji alima êk mîsala tedî êk me fi'la ku mebnîye ser kesrê be ya ser demê be mîsal jê re nanîne ma qet kesî. Belê. Dibê belê şarihê adiye. Aniye lakin ve fihi nazarun. Di wê gotina şarihê ê Hadî de kalê min nezer heye, xerabî heye. Ne rast e. Tedî evana ne luxetê tê dane kar. Tedî yanî ne luxetê esîl in di wan de. Ha tê bîra we tedî di tesrîfê de Me digot mudde, mudde, mudde. Tedî mesela em çima meftuh dikin? Xifet fetha. Me digot ji bo xifetê. Em çima meksûr dikin? İzâ hurrike sakin. İzâ hurrike sakin hurrike. Çima mezmûm dikin? Mutabaat anil fi'l. Bînayê bi xwe jî digot. Bele. Digot çimkî damme eqwayê hereket. Bele silah. Yani ne lughetê esîl e tê de. Ew jî weka ê heyse, heysê, heyso. Bele. Yani lughetekî Te'bîrekî ye, luxetekî ê zeîf e tê de birayê Hesîn. Bes. Tamam? Îca çi luxetek zeîf e. Çünkü çima tê de îca ev bê nezer tê de heye? Lê çünkü kesra ê wek şî de ne kesra bînayê ye. Bele. Ne kesra bînayê. Heqîqet de bînayê. Belki hareka aynı fi'lê ye. Bele. Lê şi teşî. Mebni ser lamul fi'lê. Şi teşî bînayê. Teşî. Tê hetman daatê me jê hez kir me badê hetman da şeya mutaharrik kir. Me kitab pê kir. Axir gira mîsel daê me zib hesfa. Lamul fi'lê. Lamul fi'lê bû şiş. Bele. Bilê ew a aynı fi'lê. Bele silah. Lê lamul fi'l çi ye? Aynı fi'l ser kesra xwe ba. Bele. Lê belê rudde lê ew dema wî jî ne eslî ye me got. Bele. Lê me got eqwayê herekat aynî zeman ji bo mutabaata aynı fi'lê. Bele. Ev illetê ku esas serfî li serê sekinê jî ew e. Bele. Di medde de hat. Bele. Di mudde de. Mudde muddê muddu ku digotin ya. Bele. Lê ji bo em mezmûm dikin tevî ji bo mutabaata hereka aynı fi'lê û ê di dua jî deme eqwayê hereka. Ew jê nezerê ev. Yani esaleten tune. Bele. Ê mebnî li ser kesrê û li ser demme. Ê hada hada yani xuz hada. Hada. Ne? Bele. Bele. Ya rim wergo. Xuz hada. Hada. Yani mana hada kir mef'ul ji fi'lekî muqedder re ku xuz. Xuz. Bele. Ya jî xuz za. Za. Wece ha ismu fi'le Bele. ismu fi'le emriye Bele. بمعنى خذ Bele. za İsmi dibe ismu şehadet dibe mef'ul. Bele. Cebun şehadet. Dibe ya خذ هذا بل علماء كوان يعني مفعول فعله مقدر. Bele. يعني هاي اسمه فعله Bele. Bele. بمعنى خذ وشخ ذا يعني خذ ذا خذ ذا ذا بمعنى مفعول. إذا واعلم أن الإعراب كما قال في التسهيل كما قال في التسهيل أو فراق زيد Bele. إما بن تهلاني إما بن جرياني. واعلم أن الإعراب إعراب كما قال في التسهيل شوف مصنف التسهيل تسهيل وشرحاوي التبواني Bele. قلت أفيا ما جيء به لبيان مقتضى العامل من حركة أو سكون أو حرف أو حذف. يا سبحان الله الشرح المغنية ده تقول شيء الإعراب ما يختلف. لا ما يختلف. الإعراب اختلاف آخر الكلمة. ألي اختلاف العوامل. اختلاف آخر الكلمة باختلاف لمن نفس اختلاف. Bele. نه Bele. نفس و اختلاف را لگورا تعریف ور ده گوتنی آن. يعرف. Bele. أنا مراد دكتور ولا كشر مغنيها نفس اختلاف. Bele. دقات كنت بيراوي الشرحين ذا إجا بريكو ببيجا اختلاف آخر الكلمة دبي وهو الضم والفتح والكسر ها والسكون يعني فتحة دم كسر رفيع ابقى إيه اعرابي أري Bele. كاتشوي. عينا ورد الإعراب وهو الضم والفتح والكسر. بله. يا الرفع والنصب والجر والجر. والجزم. أه؟ اختلاف آخر الكلمة. بله. بعطف متبعها عن شرموني ورد. بله. الجورا ظاهر قطعا لأنك أو واو تقولها كل وهو. بله. بمعنى أو بلا أو هو. çünkü إعراب چیه؟ علماء تدا اختلاف كده كاره هنكا قلت نفسها اختلافه هنكا قلت يا في مكانها أو حركة. بله. لذا كنت وهو فلانتش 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 معنوي ما به الاختلاف. إعراب ما به الاختلاف. بله. هي حركة اختلاف شيء أو ما يكون سبب واد اختلاف شيء. بله. يعني اختلافه تري نفسه اختلاف. بله. جيبوه هاد بس هباشي هاني واي لو داسك إيجاد بردا وفي إعراب ما بني أجي كل ما به الاختلاف وما لا مراد. نكر نفسها اختلاف. ما عامة دي. بله. عبارتش حركة عبارتش سكوت عبارتش حركة. بله. بله. أمانة أو حركة وجزمة وسكونة وكو ما عامة. بله. ما جيء به. ده اتياني كرن آنين. بله. آنين. الماي. لبيان مقتضى الأمر. جبوا بيانه مقتدى اسم مفعول. بله. مقتدى عامل. تشتكو عامل تفاصيل. بله. عامل ليس يور. بله. أو تشتكو وره في إعراب بيانه ويك. بله. فاعل تخواز عامل. في رفعه. بله. إعراب أو رفعه. عامل نسبة تخوازه. إعراب أو نسبة. جزمة تخوازه لم يضرب أو جزمة. فهمتوا؟ بله. هو رابع. ما جيء به ببيان مقتضى العامل أو ما جيء به الشيء بيان ماي من حركة. لو حركة معلومة حركة چه رفعة چه نسبة چه جرة نوركة. بله. بله. كي إيجاد ببرا حركة أو سكون چه سكون. بله. سكون ده كان تدي معنا إيه؟ ليه؟ لأن عامل أوكي. دي محلات دي مثلا. بله. بله. محلات دي على كل حال ياجي حرف دي معنى يكون دي بس أسماء الستة وانا. بله. دي إعراب حروفها. بله. يعني أبوه ياجي حذف دي بقول لك يضرب مثلا. بله. ليش ولا تقول؟ بله. أو حذف حركة سكون وانا جرى تقول. نعم. يعني ما چه مال قرى تعريفه آد هندرش الموليدا نم كنت بي وهو الضم والفتح والكسر. بله. يعني ما به الاختلاف. بله. شيء اختلاف بيش. بله. تمام بابي. في حقيقة بيانا إعراب تمييز كده. وري. بله. بله. نجي إعرابه بين نظام يا فاعل كجا مفعول. دي معاني والتمييز. نعي تشتهر. جواب. اختلاف آخر الكلمة وما جاء لبيان مقتضى العمل وعين تشتهر. ناخي. من نفسها اختلافي. اختلاف وجود جهة نفسها اختلافي بجد ديسة أو فتحة ودعمة. سبحان الله. يعني اختلاف بخود في إكواد بجش خوي قصدك يعني اختلاف بجي حركات هاي. يعني زيد رأيت زيد مرت زيد مثلا. اختلاف بخور. نفس اختلاف نا أمرك وجودها. تشتكي معنوية. تشتكي معنوية حدث أو دقشمون دقشمونة تدي كنت شيء رفعت شيء نسبة شيء مرجع أو اختلاف نفس اختلاف حدثها ارتبي أو حدث قائم بار حركات دولايسية تنزل وتسكن. يعني مقصد عمر قسمك عالمات في أبا قسمك عالم شو قاعد يكون نبيجن. Yani irtibata ihtilafê bi hereka va çê nekin. Ji xwe ne caiz e. Ji xwe temelden ne caiz e. Bele. Aslında tasavvura bir bevi nayı kirin. Subhanallah. El muhim Bele. ihtilaf. Bele. اختلاف شيء معنوي او دقشبو او دقشبو دقشبو دنا دقشبو ايه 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 افيان نخوش ما به الاختلاف ده صريحة ده عاج أنا شأن التعريفة جلسة أمر التعريفة سر وضوحي بله شيخ. بله. وضوح هذا بله. هذا أشخاص واضح بلا قصة تعريف كلمة بله. ama şunu değil mi? Yani من نظرت بجمل مراد. Bir arife tarif gerekmez mi? أوجه شيء مو بله. Bele. بلى وأنواعه أربعة وعليكم السلام وأنواعه أربعة. أربعة بله. أنواع إعرابي في شرق رجوع بله. أربعة بله. نه شار قسمي إعرابي بله. شار قسمي إعراب. إعرابي نوعي جلب بله. بدش بيشر شرابة رفع ونسب وجر وجر جزم. ها؟ بله. رفع نسبة جرة جزم. جزمة يبشتي أبو شار نه بله. فمنها مشترك بين الاسم والفعل هنك جلانا هنا بله. ها تي مشترك عندنا بين شي ها لي. والرفع والنسب اجعلا اعرابا لاسم فعل نحو لن اهابا مشترك بين الاسم والفعل وكرفع ونسبه بله. ومنها مختص باحدهما بس قلت ما هو مختص باحدهما Buraya bakıyorum. Ama Ha. بسا قلت يا سيدي. إيه بلا ولا. ومنها مختص كله أني ما هو سن فمنها مشترك دماء قياس سروي أوجب قلت ما هو أوجب مشترك. مرحبا يا عم. ها إيه بلى. بلا ولا إيش بلى. ومنها ما هو مختص هذه إيكو خاصة بيك جوان بله. يعني خاصة ونزان ما يوجد فيه ولا يوجد ولا يوجد. لما اسمه دا فعل دانا فعل دا من ها اسمه دا. باسم دانا ومنها مختص بأحدهما إيه وقد أشار إلى ذلك ها ابن مالك بله. إشارة بال فيابا أما سكوريبا إيه مشترك بله. مختص بله. وان جلبه هانه تفكر وأوهام بله. قوتشي بقوله جو الرفع والنسب اجعلا إعراب أربعة. أم اجعلا أمر بلى. مؤكدة بنونة خفيف. خفيفة بله. الرفع والنسب مفعول أول اجعل بلى. بله. إعرابا مفعول ثاني إعرابا لاسم بقرينا إعراب ها إعراب يعني كائنا لاسم بله. يعني اسم متعدد إعرابا بله. بله. تمام بله. يعني واجعل الرفع والنسب إعرابا للاسم تمام بابا بله. نبقى قريناش اسمي وذاك اسمي متعقد إشعال بله. لا خوش تلحق Mesela ev tabirek u mesela raf'a nesbe cerrar. Dedi be mesela di i'rab eder. E mu'rab de van tabira cerratin. Be ku mebni be mesela be fatha kesre işte tabir cerratin. ناخي بله شيء غدا قال يكون ملجان يخش بنا شغل بين رفع النسبة جرة ناضي واصل دش القاب معربة بله. إن اللقب جمع ربا اصطلاح ضم بيتها ضم وفتحة وكسرة أمانة القاب مبنية بله. بله. أصح هذا ضمة فتحة كسرة دي بته ضمة بله. بله. دي بالرفع ضمة تيب ها هو بالضم. بالنسبة بله. ها فتحة بله. قاوي كتب هذا أو مشترك بله. بنا بين هم القاب البناء هم إيه نعم. نعم. بله. هن كان فرقين آخر هن كان فرقين آخر هو ضمنه هو جو. رفع. رفع. بله. لبلي الصح أبدا رفع نسبة وانا القاب معربة. بله. ضمة بيتي ضمة وفتحة وكسرة القاب مبنية ضمة وفتحة وكسرة مشترك. بله. بالتعين. Örnek muhazi. Hatta تجيك إذا مثلا مثلا إعراب إذا عين الجامع. بله. دبي بالرفع الضمة. بله. بالضمة الرفع باردون. دبي بالضمة الرفع. بالضمة رفع. رفع. Adam dibe Peki Ben- mesela nasıl oluyor? بالضمة الرفع. Ya يرجع القابل بناء يرجع القابل معرب. شاب هفراتي. هم در سر معرب. بله. Demek ki ha işte adı evyaji مش alamete nişane kudammet bitti nesbe bitti şey Beti. fethe bitti avana her diyada işte. بله. مفهوم؟ بله. Detayı burada سريش والرفع والنسبة جعلا إعرابا لاسم بقاريناش اسمه. بله. إعراب مثالاوي نحو إن زيدا قائم. بله. إن زيدا قائم. قائم. تزان زيدا اسم. بله. اسم إن قائم. خبر إن. بالضمة. إن حروف مشبه بالفعل هو فعل مضارع. بقرينا إعراب فعل مضارع. مضارع. بقرينا إعراب فعل فعل مضارع. مضارع. هذه فعلين شبوك نكيلية. أغلب نكيلية ده عموم هي. بله. لما نلاقي قيمة تش ماضي بتش مضارع بها ما تشد بها. بله. مجبور ما بدي حال كده ماضي ده نايجي. بله. صفة جرى تخصيص. بله. مضارع. وفعل مضارع. بله. مثالاوي نحو يقوم يك ولا نهابا. بله. نهابه. بله. أليفة إطلاق. بله. ومن كده كم كده بنوليبش أهابا. هنا خفيفة الذي إجا قلبا نوني تك. خاطئ كده بألف. بله. بله. قفا قفا. لا أهاب. بله. دفردا الذي قلت يا إن زيدا قائما. بله. إن زيدا قائما. دفردا أبو طالب تشتكي دبيجة أز سؤال جوابك عندي بلا مراد قلت الملك. يقول إن زيدا قائما. بله. الأولى أن يمثل يا يمثل وي بسالباننا بله. بنحو كان زيد قائما. دجي إن زيد قائم ده بله. فونش. أو لا أو بو باش أو بو بقوتا كان زيد قائما. شنو؟ شنو؟ شبون ده فونش مرتب شيء. يعني يعني مثلا به والرفع والنسبة. نعم. أول يعني مثلا يأكل مثلا نسبتنا ضوينا في رمضان يا رفع رفعنا. ويبقى هناك جوا. مثلا نقول مثلا على فونش ده خوشكو جيبوا بلا موافقة بمثلنا. بله. إيه مثلنا أول الرفع. رفع. ها؟ بله. والرفع والنسبة دغري. بله. دي المثال ده شيء رفع بمثل بله. نسبة. بله. لو ما تبي أولى كم قلت كان زيد قائما. بله. بله. تجي إن زيدا قائما. قائما ده. بله. تمام. بله. قول لي الرفع أزلم. Ezan fasla kicdi fasla çetire izler. الرجال ما مثال لا زينا مؤلفة olur. ولن أهاب. بله. والاسم قد خصص بالجر. بله. الله أكبر. والاسم قد خصص بالجر. وزارن اختصاص تخصيص خاصة ما يوجد فيه ولا يوجد فيه غيره. بلا باش بويا. يوجد فيه ولا يوجد يوجد فيه. تدبي اسم هاتية خاص كرن. بجار. ها بجر. معنوي اسم هو خاص بجري جغيري جري بيضة تيجا. بله. جغيري جري بيضة. تمام. فونكسيون اسمي خلاص. بله. معنى ودي. بله. اسم خاطية خاص كرن بجر. يعني ب داخل اسم مقصوري. بله. بلا اسمه ب داخل اسمه مقصود. اسم مقصور عليه ب مقصور. بله. كنت بشتي مادة اختصاص ده يا ب داخل سر مقصور ده بله. يا داخل سر مقصور عليه. إذا دفر ده داخل سر مقصور بيه. بله. ده اسم هاتية خاص كرن بچه بجر. جر. يورجي چه بلا مراد إمام السيوطي قال في هذه العبارة قلب. بله. جواب أول وجواب السؤال. بله. بله. قوتيا والاسم قد خصص بالجر دفردا قلب مكان هي. بله. تقدير خدا والجر قد خصص بالاسم. الاسم. بله. والجر قد خصص. قد خصص بالاسم. أرابسي لحال بكي قلب مجاز. تمام. بله. قلب مجاز. مجاز حتى إمكان حقيقة همه بس. مرم ناچه مجازي وكان. بله. بله. ها إجا إمكان دبه إمكان چیه؟ بند به ب و داخلی سر مقصوره ببه. بله. بله. تخصيص بمعنى إفراد انفراد. بله. بله. يعني اسم منفرد به جناب فعل وحرف بله. تمام، بله. كلمات منفرد به. بله. بس. تمام. بله. بله. ها أبيا قاعدة شخو بس. شوا تدي بعثة إياك نعبد. بله. إياك نعبد أري. بله. تمام تفسير مشهور ده. بلا اسمه دبي أين خصك بالعبادة. أين خصك بالعبادة. بالعبادة بدي تقول ده جبار داخل السن مقصودي. بله. معناه يا ربي هل أنت خاص بعبادة يعني معناه تشكيلني بيضا إيه تتم. بله. هل خاص بعبادة بيضا başka تشكيلنا نه. بله. دوردا جي وصلنا التخصيص معين. بمعنى انفراد. بس. يعني نخصك بالعبادة نفردك بله. من بين تدي كنت آله تدي باطلة. باطل تبدا تأي حقي أنت إفراد بكن بتشي بعبادة. بس. أنا بقول لك وش يقول؟ مثلا وقتا داخل سر مقصور عليه بشواشي. هذا صورة الندم ده. داخل سروي بانا صورة الندم. جرة هاتي خاص كرديس. يعني لو ما وقتا داخل سر مقصور به لو ما التأويل معنى انفرادي به. هبل إذا ورا إجابي يكون بيجا لا قلب مكانتي مجازي مجاز أو نوعك مجاز. حتى إذا أمكنت الحقيقة لا يصار إلى المجاز. بله. بس. تمام بابا. اللي قاعدة كلية. بله. بله. أما كنت جيك ودي نبو بعض خلص المقصود به اختصاص ونبي معنى انفراد. بله. نظير إياك نعبد إن نخصك بالعبادة بله. يعني نفردك بالعبادة. بس. معقول؟ بله. أبياجي تدي تدي تقول الوضع تخصيص شيء بشيء بلا اسمه بحيث متى أطلق أو حس فهم منه الشيء الثاني. تخصيص بله. شيء بشيء بشيء. بتاي ويد واشي شنو حيصير ورده وكانت مراجعة. بله. بس. يا إمام السيوطي أما هنا إيش قلت يا شيء قلت في كلامه قلب أبو طالب بدي أقول لا يبعد أن يكون خصيصا بمعنى فرد. بله. ها كما يقال خصصته بالذكر يعني أي فردته. بله. فلا حاجة إلى القول بالقلب. أبو طالب ورا التشخيص أخو دان. بله. أي الجر قد خصص بالاسم. لقلب قلب ورا قلبه بمعنى بأب. بله. جره هاتية خاص كرن باسم. يعني شو هاتية خاص كرن باسمه؟ بله. يعني فلا يكون. إعرابا للفعل. فلا يكون إعرابا للفعل. مللا شو التفريع بسر يقول به خاص بيكوي معنوي لا بيعرف فعله. بله. وعن زمان تكالي بيجي أفلا يكون إعرابا للفعل. بله. تفسير جزء سلبية ضمن خصيصة. بله. جزء ليه معنى اختصاص إيه؟ يوجد فيه ولا يوجد فيه. بله. معنى خصيصة شكون؟ بله. وجد فيه. بله. ها؟ ولم يوجد في غيره. شو معنى بيه؟ بله. ها إذا أنكم قلت فلا يكون إعرابا للفعل. أبيا تفسير جزء منفي سلبية ضمن خصيصة. بله. ياجي لدي تشتي خفي إظهار كله. بله. ربو إظهارا لما خفى. بله. يعني تشتكي خفيبه أنا إظهار. جمك مهم. بله. أف جزء مهم. إذا إثارة واقعية. يا جمو إيزاح. بله. جمو بيان. بله. جمو جزء سلبي مهم ترى. بله. كلا يوجد في غيره. فلا يكون إعرابا للفعل. شو معنى بإعراب فعل؟ والامتناع الدخول عامله عليه. جبكم امتنع دخول عامل جره عليه بسبب. جيبون شاء. بله. بله. عامل جره داخل السرداب. بله. إيه وهذا تبيين. نه. بله. بله. وهذا تبيين لأي أنواع الإعراب. لأي أنواع الإعراب خاص بالاسم. إيه؟ فلا يكون مع ذكري في أول الكتاب. المقصود به بيان تعريف الاسم. فلا يكون تكرارا. جواب سؤال مقدم. قدر. بله. جواب سؤال مقدر. مقدم. يكتبو چه؟ جديد بالله تقو أري تبيشيكو بالجر والتنوين والندى والأف. بله. توربو المعنوي جر الودا خاص الاسم. بله. البيدج تقو والاسم قد خصص بالجر. بله. أما بو تكرار. بله. قربو تكرار. تكرار. تمام؟ تكرار جدا مقبول. قرب بيشيكو بالجر. بله. وأنا جي قوتي هو الاسم قد خصص بالجر. بله. إبرا وري ورب تكرار. بله. تكرار نه مقبول. بله. أجا قلت له وهذا جوابه جوابه السؤال. سؤالك. وهذا بلا بله. قلت له قد والاسم قد خصص بالجر. تبيين بيانه بيانه بيان بيانه شيء لأي أنواع الإعراب خاص بالاسم. كاتيجا أنواع إعرابه لأي موصولية ها. بله. بله. خاص عائد شيء حذفي. يعني لأي أنواع الإعراب خاصة هو خاص بالاسم. بله. فكا يقول لننزعن من كل شيعة أيهم أشد. بله. بله. أيهم هو أشد. بله. تمام بابي. بله. أجل لأي أنواع الإعراب ككيجا أنواع الإعراب. يمكن شيء خاص بالاسم. والله نخوش نخوش. لا أي أنواع الإعراب هو خاص بالاسم. موصولية موصولية. كسرة يكون شيخ من موصولية. لننزعن من كل شيعة أيهم أشد. أيهم أشد. هذا تقول أيهم أشد الويدة. هذا تقول أيهم. ده بجاب. تش قلب دليل به. بله. ها عالم ديور تخوي. بين أيهم. Özellikle altını çizerek من admission. بله. لأي بله. ليه؟ أي أنواع الإعراب خاص؟ أيهم أشد؟ ها؟ يعني أيهم هو أشد؟ عامل برا لامه ورجل ننزي عنه. اليوم ايش فرق نقطتين؟ بله. موصولية مبنية مجرورة لأن معربة حتى كنت المجرور فيه. مبني ها؟ أو هو يعني خاص هو خاص بس صلة. بلس. إن يستطل وصل وإن لم يستطل فالحسب نزل وأبوا أن يستطل مثلا. هاتش بالدليل خوش. تمام يا شبير لكن ها. بلس. شو قال الجو اللي أجيبه صدي نوت حشد أو اللي أجيب خوي. نعم. بلس. لأي أنواع الإعراب خاص بالاسم. إيه ما دام وري فلا يكون برا نابه برا. بلس. برا نابه. نابه هو تلا مستدرم جمال برا باي. مع ذكري في أول الكتاب تلك بصنفه لأني جري ذكر بلس. لأول كتابه مع ذكري في أول الكتاب فالمقصود به بيان تعريف الاسم. يقول وين المقصود؟ بله. به بيان تعرف اسمه يعني اسمه ولا غير خد قتل. بلس. هذا فلا يكون تكرارا. تكرارا خبر لا يكون. بلس. ورا ورا نبو تكرار. هذا جو بيانك كيجانا خاص باسمه باي. لويدا جو غاية تعريف. بله. بلس. ايش قتيا؟ بله. او تعريف ابرار كيجا نوع اعرابي خاص باسمه. بلس. نبو تكرار. بله. لو الاسم قد خصص بالجر ده بلس. وكما قد خصص الفعل بأن ينجزم. بأن ينجزم. عين نفسها أو تشتك تخصيص ده موجود هناك. بلس. دبي تشاو فاتحة خاص كلم فعل بتشي بأن ينجزم يعني بالجزم. بالجزم. بأن ينجزم التأويل مصدر. بله. بلس. بالجزم. أوجي وفي ها ده عبارة بيدا قلب. بلس. وفي عبارته قلب. قلبي بلس. يعني كما قد خصص الجزم بالفعل. بلس. ياجي وكمكو قامت بداخل السر مقصودة به بمعنى معنى الفعل. فرد. فرد. أنا شو بلس. إيه بعد وساية فلا يجزم الاسم. اسم ناي مجزوم. بلس. شكل امتناع دخول عامله عليه. بلس. ليك امتناع دخول عامله إيه الجري يعني بعض بلس. بلس. ها إيه الجزمة لسر اسمه. عامل الجزمة داخل سر اسمه نابل بلا. بلس. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. أظن أيوه أظن لفظ جدري لفظ مرادية. نعم موصولية. أيوه موصولية.